قوي قل لي شاور بيتت او كيلو قد قد تنبيتاتي ولا ثاني ما تعمل يترو مكان اجي كاري دي تواين درتي ايو وا اسيس دينا جو تمام نگار تي ويندا وا وا اجو اسيس وٺن سان تي آهي اي سنتن کا دري تمام تا تي نه ايتي رگو چاو تي پي اچو جيترا قدم تا وڌاي آهي لکي ڪروڙي قدم هلي ڪري سچي سني تمام جا ڪم راس ڪري ڇڏي تمام گھر پهتندا تمام کي سنڪيت اهي خوشو نصيب ٿيندو ڪي تمام ان جو ورنن به ٿي سگهندو او سلي پتي نه گلا بني Thank you.
Thank you.
ولكن يجب ان يكون هناك